باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میم را زبر مر را واو پیش رو مرو را با زبر رب با یا زیر بی ربی میم دال پیش مد دال تا زبردت مدت ہا قاف پیش حق قاف تا زبرقت حقت خا فا زبر خف فا تا زبر فت خفت مرو ربی مدت حقت خفت تا با زبر تب با تا زبر بد تبت تا زبر تا خا لام زبر خل تخل لام تا زبر لت تخلت قاف دال زبر قد دال میم زبر دم قدم تا پشتو قدمتو واو صاد زبر وس صاد با پیش صب والصبح حاضر ہی والصبحی تبت تخلت قدمت والصبحی واو شین زبر وش شین میم زبر شم والشم سین زیر سی والشمسی واو شین زبر وش شین فا زبر شف والشف عین زرعی والشفعی با صاد زیر بس صاد با زبر صب بالصب را زیری بالصبری وقف بالصبر والشمسی والشفعی بالصبر واو صاد زبر وس صاد یا زبر صی والصی فا زیر فی والصیفی واو لام زبر ول لام یا زبر لی واللی لام زیر لی واللیلی واو تا زبر وت تا یا زیر تی وتی نون زیر نی وتینی واو زا زبر وز زا یا زبر زئی والزئی تا واو پیش تو والزیتو نون زیرنی والزیتونی والصیفی واللیلی والتینی والزیتونی سین جیم زیر سج جیم یا زیر جی سجی لام دو زیر لن سجیلن سین جیم زیر سج جیم یا زیر جی سجی نون دو پیش نون سجینن میم نون پیش من فا کاف زبر فک منفک کاف یا زیر کی منفکی نون زبر نا منفکینا فا زبر فا حمزہ نون زیر ان فا ان نون لام زبر نل فا ان نل جیم نون زبر جان فا ان الجن نون زبر نا فا ان الجنہ تا زبر تا فا ان الجنتا سجیلن سجین منفکین فإن الجنة لام زیر لی ہا با پیش حب لی حب با لام زیر بل لحب بل خا یا زبر خی لحب الخی را زیری لحب الخیر حمزہ زیر ای زال سین زبر زس ایدس سین زبر سا ایدس سا
میم الف مد زبر ما اذا السماء حمزہ نون پیش ان اذا السماء شین قاف زبر شق اذا السماء انشق قاف تا زبر قد اذا السماء انشقت میم طا زبر مت طا الف زبر طا مت طا رازیری مت طاری قاف نون پیش کن مت طاری کن نون جیم زبر نج مت طاری کن نج میم سا پیش مس مت طاری کن نج مس سا الف زبر سا مت طاری کن نج مس سا قاف زرقی مت طاری کن نج مس ساقی با پیش بو مت طاری کن نج مس ساقب میم نون زیر من شین را زبر شر من شر را لام زیر ذل من شر ال واو سین زبر وس من شر الوس واو الف زبر وا من شر الوسوا سین لام زیر سل من شر الوسواسل خا نون زبر خن من شر الوسواس الخن نون الف زبر نا من شر الوسواس الخنا سین زیر سی من شر الوسواس الخناس وقف من شر الوسواس الخناس لحب الخير إذا السماء انشقت ما الطارق النجم الثاقب من شر الوسواس الخناس صدق الله العظيم.